اجتماعيات بخبل زبر قرار وي دو تبا نقصان رسيگي ونا دا مضبوط دا شاخت راشي ترنا اشوالا او يو دكي ترنا لاندر ارتاو شو دا دكي بس ورز پس شنی پانی بای اوچشی خلق بای رواخلی اور پسی بای ورپسی کی ونا با تکشن علت و لاروی بحار با پمرازی گل با پمراخی جی میوه با پمراخی جی در ریون لپو جدا که در سر در ریون اجتماعیت دا نقصان نرسی زما دا تبلیغ پلارا کی کار کون کی رورا تو تنها شولی دا وفاق المدارس نا تنها کی دن کے جدا کی دن کے رور دے وفاق المدارس اجتماعیت تا قوت تا نقصان نسی رسولے زانی پا دا غزے کے تنہا کو او دا جمعیت علماء اسلام دا قیادت نا پسیٹ کی دن کے ملگرے زانی تنہا کو جمعیت علماء با دا رنگ شجر بہار و صدا بہار اللہ رب العالمین ساتی ام دا رنگ پا خانقاہی معمولاتو کے دا خپل اکابر دا رہنبائینا دا اعتزال و دا تفرد و دا تفرق و دا تشتت لار اختیار ان کے ملگرے یاد ساتے دے با پخپل دا تنہائی شکار کی گی اجتماعیت اجتماعیت دے اگا با پخپل زبان دا قائم او برقرار وی نو دی امریکی پا دغ ریپورٹ کی لکلی دی چی دا سوچ دا چاوی چی اسلام با بحیثیت نظام پا مخدز مکا غالب کوم ندا زما دشمن نمبر ایک دے دا افغانستان مجاہد پا ہٹ لسٹ باندے دے پا پاکستان کے دے اللہ دے دین دے بالا دستے دے پارا جنگ ان کے جمہوری سیاسی آئینی سوچ در ان کے دے جلیت علماء اسلام کارکن ان نندہ عالم کفر پا ہٹ لسٹ باندے دے تدا دشمن نمبر ایک ہی ہے